مهرباني اسلام عليڪم سائين مان سنو شھر ڳالهايان پيو روتي ڪچي کان جيڪي افسوس مان هي خبر ٻڌي آ نيٽ جي ذريعي جيڪو سندرڻي اهو صوبيدار هئا انهي عورتان تي تشدد ڪيو آ عورتان اغوا ڪيون ٿا مهرباني ڪري اهي عزت سان باعزت بري ڪندو ته ٺيڪ آ جو اگر بري نه ڪئين ته سڀاڻي رات انهي اٻاڙي شهر ٿاڻي تي جيڪو آ اهو نه هوندو پاڻ نه ايس ايچ او هوندو نه ايس ايچ اي جو عملو هوندو سائو ماڻهو پوري سان گڏجي اچي ٿاڻي منجهه اندر گهري ماريندومانس اسان جي غيرت ملامت نٿي برداشت ڪري اسان کوڙ برداشت پوليس جون نه نه جهڙيون پوليس جو اسان کوڙ برداشت ڪيون آهن هاڻي اسان کان برداشت کان ٻاهر ٿي ويون آهن جو اها مان نيٽ تي هلائيندو پيانس خبر رڪيش مان جي ٻنڌي نيٽ جي خبر ٻنڌي مهرباني ڪري ان کي باعزت بري ڪري ته ٺيڪ آ اگر جو انهي بري باعزت نه بري ڪيو ته پوء پنهنجو وردي رات ٿاڻي تي خير نه گهري پوء وردي رات مان مهمان آس ته پوء پيء جو پٽ نه آهيانس جو سڀاڻي ٿاڻي تي وردي رات نه اچانس مت چوي ته ڪوڙي خبر هلائيندو پيا روتي ڪچي کان سنو شھر ڳالهائيندو پيا آهون باقي عزت پياري ٿا پنهنجي ته سندرڻي آ ٻروچ آ بيغيرت آ ٻڏي مر وڃي بيغيرت انهي کان چڪلو کول ويهي نه اهو ڀلو ٿي عورتن تي تشدد ڪيو ٿي عورتن کي اغوا گرفتار ڪيو ٿي تون ڌاڙيلن تي ڇو نه ويندو آن، ڏوهيرن ڏي ڇو نه ويندو آن، جاتي خونريزي هلدي پيا اتي ڇو نه ويندو آن، ضعيفن جي لئه ڏاڍو آن، ٻڏي مر وڃي، بيغيرت شرم اچيئي نه، اهو جيڪو اٻاڙي وارو اوريون سم نالو آ نه پويون انهي ۾ ٻڏي گڊر ۾ ٻڏي مر وڃي، بيغيرت توکي غيرت جي ذري ناهي، تون ٻروچ ناهين ٻروچ جو پٽ به ناهين، بيغيرت اسان ٻروچ قوم کي لڄايو ٿي، ٻروچ قوم کي اسان شرمندو ڪيو ٿي، عزت پياري ٿي ته تو جي لئه مان اهو موڪليندو پيان پيغام. چوندو پيو آهيان سهڻي ناموني سان ته ٻالن کي جيڪو آ باعزت بري ڪر. بري نه ڪئي ته وردي رات مان تو جو مهمان آهيان انتظار ڪجانء. آخري اها ٿي منهنجي رڪيش.